Okay, Salamat to hello again. So, research methodology, we're going to continue our discussion about research methodology in this class. كيف تعمل research. Last experiment, last session, حكينا عن experiment setup. كيف تعمل setup of the experiment, كيف تحدد parameters that you want to measure, هل راح تستخدم بالfield, هل راح تروح على lab أو computer simulations. Now that we've done that, we're talking about, hello, we're going to say how you actually collect and analyze data. So in this discussion, this session, we're going to talk about how to collect data collection, data processing, data analysis. And those are three different things related. How you collect the data, how you collect data, how you analyze data, and how you analyze data. But then we're going to talk about performance. How at the end, you evaluate the performance of on your methods, what criteria you can use. So what is data? Data is very important and it's very big subject now, and everybody talk about data analysis, data statistics, and so on. Well, data basically are units of information. Information often usually they are numeric, both numerical value, arqam. And we collect this data يمكن through observation and يمكن من experiments, be it experiment in the fields or the labs or computer simulations. The data can be qualitative, quantitative. We're interested in this mechatronics in quantitative data. إلى أرقام معينة, values. So, لما نحكي عن data collections, راح نحكي on the measured variables. What variables you want to measure? It has to be very clear what variables you want to measure. You want to measure the force, the voltage. What is the size? How many data points I want to collect? Choose sampling size, تبعتي. How big is the data that I'm gonna collect? Choose how sampling rate تبع قديش راح يكون. I'm gonna run it for how long? For I'm gonna run it for 10 minutes, 12 minutes, 2 hours. And it has to be justified. Shoot techniques that I'm gonna use. حكينا عنهم المحاضرة الماضية. دخلنا field lab experiments or simulation. شو السنسيتيفي ريلابيلتي المهم عندي؟ How many runs I'm gonna do? Am I gonna involve some random signals? There's gonna be disturbance, noise, I'm gonna take the average. هاي الأمور كلها تكون واضحة لنا before we actually start collecting the data. So, طبعا research they run experiments, be it in the field or be it in the lab or simulation عشان to collect the data. This data will be collected, will be analyzed. And it has to be good conclusions. It has to validate the hypothesis about the research problem, the solution that I proposed. You might have more than one independent variables. Some variables can be controlled and non-controlled, or between independent and observation. So the data that I collect has to be relevant to the research problem in Australia. It has to be collected through a formal research tool. لازم يكون واضح التول اللي استخدمتها to collect the data. إذا كانت بالمختبرات أو كانت computer simulation, what tool did I use to collect this data? The error should be minimized. بالdata بستخدمها. Make sure that your collection procedure, السنسر اللي بستخدمها ومعالجة السيجنال that you minimize the error as much as you can. لازم يكون procedure واضح how to collect the data. It has to be objective. The procedure can be objective. Data should be accurate and precise. The data that you collect has to be accurate. Error تبع واطي الايرور. Precise معناته if I collect the data مرة مرتين ثلاثة عم بعطيني نفس الرينج مش عم بعطيني نفس الفاليو مش انه عم الرينج تبعه عم بيختلف بطريقة كبيرة. Data should be reliable طبعا, should be valid data. يمكن استخدم فيها statistical tools راح نحكي عنها بعدين. One way to analyze data is to use statistics. بستخدمها عشان اعمل verification او validation للhypothesis تبعتي. Data has to be complete comprehensive, يعني I collect data through all the cases اللي بفكر فيها والassumptions يمكن تكون موجودة بالresearch تبعي. إذا بدي اعمل مثلا research للunmanned ground vehicle بعتمد شو ال research problem تبعتي. إذا research problem تبعتي أو أنا localize أعرف local location تبع الموبايل روبوت, معناته I have to collect localized information. يمكن أعمل mapping. إذا بدي أعمل avoiding obstacles يمكن بدي أفكر لازم يكون عندي static obstacles, يكون عندي dynamic obstacles. Make sure that
والمازز اللي عم بشتغل فيهم مفروض يكون all kinds of shapes، يمكن يكونوا blocked in one part، يمكن يكون open another part، يمكن gap بتكون صغيرة. So it has to be comprehensive and complete for all ال data اللي بدي اياها بال environment، يجمع كل ال assumptions اللي راح احطها. ده should be طبعا easy to present the data. هلا in order to collect the data، طبعا data collection بحتاج الى sensors. So sensors اللي بحتاجهم I have to check what kind of sensor I want to do. وهي بسموها بالcontrol instrumentation. هي control it's used in instrumentation بcontrol how you measure and transmit the information بالexperimentation. يجري بدك transistors، بدك software، يمكن بدك processing وبدك storage الأمور هاي. So a transistor هون عشان نفرق. Transistor is defined device. Transistor device that converts signal from one physical to a corresponding to another physical. That's a molecular transistor. In our case, we'll transform its physical properties, say the pressure, مثلاً, it converts it to electrical signal. هلا السنسر هو جزء من الترانزستور، هو the device that actually produces the output signal. So transistor. تعريف خلينا نحكي بالانجينيرنج، الترانزستور از ذا بيجر بارت. السنسر بيكون جزء من الترانزستور، هو اكشلي ذات سنسز ذا اليمنت. الترانزستور ات سنس ذا اليمنت يوزنج ذا سنسر، وبعدين تعمل ترانسفير، يمكن تعمل ترانسفير للسيجنال تو انذر فورم اند سو اون. سو ترانزستور يمكن تو جروبس. نحكي عن ترانزستور يمكن يكون موشن اند فورس ترانزستورز، هذا يستخدمه بالسيرفو ميكانيزم. وفي عندك البروسيس ترانزستور، بيستخدم بروسيس كنترول. الموشن فورس ترانزستور بيستخدم يو كان ميجر ذا بوزيشن، يو كان ميجر ذا فيلوسيتي، الاكسلريشن، الفورس، التورك اند سو اون. بس البروسيس ترانزستور عاده ذا ميجر مثلا الليفل، ذا ميجر ذا فلو، ذا ميجر ذا بريشر وذا تمبرتشر. نطلع على الانسترومنتيشن بشكل عام، هو السنسرز سنسنج ميجرينج ذا فاليو او بروسيسنج ذا فاليو. زي ما حكينا في عندك عده انواع، في عندك يو كان ميجر ديسبيسمنت فورس ويت تمبرتشر بريشر اند سو اون. هذا كله بروح ترانزستور بيصير فيها برضه سيجنال بروسيسنج. يو هاف تو ثينك اباوت ذا سيجنال بروسيسنج اللي بيصير، اللي هو بيسلي فلترنج ذا سيجنال، يمكن امبليفيكيشن، يمكن كومباينينج سيجنلز اند سو اون. سنسر تايبس رح نمشي عنها بشكل سريع. احنا في عندنا محاضرات ميكاترونيك سيستمز، وفي بنشرح في السنسرز بالتفصيل انواع السنسرز. هاي بس ناخذ فكره شو انواع السنسرز. يمكن عندي اي كان ميجر، عندي بوزيشن سنسرز، فيلوسيتي سنسرز، اكسلريشن، بروكسيميتي اشوف قديش قريب على على جسم او على انفايرمنت او وول معين. عندك بريشر، اي ميجر ذا بريشر، اي كان ميجر ذا تمبرتشر، والتمبرتشر لحالها كل واحد من دول في انواع. يعني بتحكي عن التمبرتشر، في عندك الثيرموكابل، في عندك الار تي دي، اند ذن ايتش ون اوف ذم ويل هاف ديفرنت كومبانيز ذات برودوس ذوز. في عندك فلو سنسرز، ليكويد تستخدم الليفل سنسرز. بعدين في عندك هاو دو يو اكشلي، كيف تختار ويتش سنسر بدي اياه. لازم تفكر بالفاربل ذات اي ون ميجر الابلكيشن، فكر بالرينج تبع اللي بدي اياه. مثلا تمبرتشر، اوكي تمبرتشر مثلا انا مهتم بين مثلا ماينس 20 سلسيوس 70 سلسيوس. طب اي سنسر بيوصل لي هاي الرينج اللي بدي اياه. سو الرينج مهم، شو الريزوليوشن سنسيتيفيتي تبعته مهمه، شو الاكيرسي والبريسيشن بدي اياه، شو الانفايرمنت كونديشن الموجودين اللي اكون فيه. الانفايرمنت راح اشغل فيه السيستم، هل راح يكون فيه فايبريشن، هل راح يكون فيه نويز، هل راح يكون فيه تمبرتشر عالي، يكون فيه هوميديتي، راح يروح على الفيلد. بتذكر لما كنا نشتغل مثلا مع هاليبرتون، كانوا بيصنعوا الانسترومنتس ذا لوك فور اويل، الايكوبمنت كانت اكشلي بتنزل تحت الارض، ان ذا هيت تحت الارض بوصل لايك فيري فيري هاي 150 بلس سلسيوس. فكنا نستخدم سنسرز ذات ار ريلايبل فور هاي تمبرتشرز. شو الباور افيلبل بحتاجهم؟ هل هذول سنسرز افيلبل عندي بالمختبرات بالماركت؟ قديش افكتيف الكوست؟ مرات بكون بدي مثلا، كنا بدنا مثلا سنسرز فور مثلا التراسونيك سنسرز، ذير ار سم تشيب ونز 5 4 دنانير 6 7 دولار، بس ذير نوت ذات اكوريت. اختار ون فيري اكوريت راح ادفع مصاري زياده، ات ماي كوست مي ا لوت، ذي مايت نوت بي افيلبل، ذي مايت
يمكن باخد وقت عشان يجي. So you have to think of all of those issues عشان اختار which senses I want to use. So are they easy to use? Are they easy to maintain? كل الأمور هاي لازم نفكر فيها. هلا data sampling. How do I sample the data? Okay, sampling of the data. So sample time راح تاجم. كل قديش راح أخذ sample of the data? Is it every second, every 0.5 seconds, every 2 seconds? How many data points I want to collect at the end? قديش الداتا بيت راح تكون؟ قديش size تبع الداتا راح تكون؟ هاي شغلات مهمة. How long I'm gonna run the experiment? شو الانفايرمنت راح تعمل مع الانفايرمنت؟ هل في نويز بالانفايرمنت؟ ما في نويز؟ شو السيناريوز different case studies that I want to collect the data؟ مثلا كنا نحكي على السيناريوز عندنا بالانمان جراوند فيكل سيناريو انه في عندي سياره اوكي it wants to go through an environment to reach its target. طيب one scenario انه مثلا انه ما عندكش اوبستكل. السيناريو الثاني لا في عندك اوبستكل بس الاوبستكل استاتيك. السيناريو الثالث لا عندك اوبستكل والاوبستكل از دايناميك. بعدين لا عندك اوبستكل كومبينيشن اوف دايناميك ستاتيك. صار عندك ديفرنت سيناريو. سو اف وانا اذا الثيري تبعتك الريسيرش ميثودولوجي الهايبوثيسيس انه انا راح الالجوريثم تبعي راح يشتغل بكل هاي المجالات معناته يو هاف تو سيت اب ا كيس ستدي فور ايتش ون اوف ذم. يو هاف تو كولكت ذس داتا اند انلايز داتا لوجن. سو هاو ام غانا لوج ذا داتا؟ هاو ام غانا تيك ذا داتا؟ السنسر اخذ داتا ترانزستور وصلها. طب وين راح تروح هاي الداتا؟ راح تروح عندك على الكمبيوتر بروبلي. وات سوفر ام غانا يوز تو لوج ذس داتا؟ وات داتا اكوزيشن تولز ام راح استخدم؟ شو السامبلينج تايم؟ حكينا عن السامبلينج تايم شوي. اذا السامبلينج تايم بتغير بسرعه بدك فيري هاي سامبلينج تايم. إذا بتغير بطيء بدك low sampling time. For example إذا عم باخد يمكن vibration impact vibration additional vibration وبدي logging data لنا فيمكن data تبعتك sampling time يكون يمكن واحد بالكيلوهرتز. بينما إذا بدي temperature temperature of the room إذا بعمل experiment temperature والpressure ما بتغير بسرعة يمكن كل 1 second is enough. So how do we collect the data من السنسرز وحددنا شو بدنا وي لوج ذا داتا حطينا بالسوفت تبع التولز. هلا هاو دو يو بروسس ذا داتا؟ هاو دو يو كلين ات؟ يو مانيبيليت يو كونفرت ات يو نورمالايز ات. اكزامبلز اوف بروسس يمكن ذير از نويز يو مايت نيد تو فلتر اوت ذا نويز يمكن فلتر اوت ذا ديستربنس. والفرق بين ديستربنس ونويز عاده النويز بيكون موجود طول الوقت وبكون الفوليوم تبع الفولتج تبعه او الانرجي تبعته قليله بس فلكتويت راندوملي. بينما الديستربنس بيجي فجاه suddenly there's a force that comes in and بيجي لفجاه زي ريكتانجل بولس بروح. هذا فرق بين ديستربنس ونويز. سو اذا في عندك ديستربنس وفي عندك نويز يو وانا فلتر ذوز اوت. يمكن يو وانا يمكن السامبلز تبعتك after you sample you throw away some samples you under sample or you over sample. هاي مهمه. You might omit some parts. فيها واضح طلع some parts إنه هاي part فيها error. It does not reflect ال experiment. مش مهم للشغل تبعي. You might combine data from different experiments مع بعض or you might divide it. You might scale. وشغلة مهمة هون بالscale خلينا نحكي بالnormalization data normalization. When you collect data make sure the data إذا بتتعامل مع مثلا إحنا كان عندنا problem عم نأخذ data from different sensors عم دخل على السيستم تو كنترول ادنتيفاي ذا سيستم. اذا باخذ temperature از رو داتا بتعطيني 100 وبتعطيني 70 60 بعدين باخذ مثلا الفورس يمكن يكون اقل 1 2 3 اند سو اون نيوتن بيعتمد على السيستم. ميك شور ذا داتا از نورمالايزد. يو مايت تعمل سكيلينج داتا عشان الداتا كلها تكون متجانسه مع بعض. هاي شغله مهمه. هاو دو اورجنايز داتا؟ ويل راح تعمل اديتنج لما الداتا تبعتك راح تدخلها. يو غانا كولكت ات بعدين بتحطها يمكن بماتلاب بفيركتلز او يمكن تخدها على اكسل او يمكن تحطها بلافيو. ات وان بوينت ذا داتا هاز تو بي سم وير. يو هاف كولكت ذا داتا يو هاف ذا داتا. طلع الداتا تاكد انه اتس كومبليت فيش فيها انيثينج انيوجوال اتس اكوريت. يو مايت وانا كلاسيفاي ات مثلا الهيلث تبعتها كل واحد وات اتس ميجرينج. يمكن احطه بتيبل ستراكشرز. ذيس از جود ادفايس. اوكي take very good care in the data collection process. هاي مرحلة كتير مهمة. Data collection is a very important part. Give it time, give it good thinking. If the data is flawed, then your whole research is wasted. إذا الداتا اللي أنت جبتها تسرعت فيها بسرعة وكان فيها noise وما كانت accurate والسنسر استخدمه بالصحية في عندك many errors. طب هلا أنت you collect this data بدك تبني algorithm تبني method تبني research methodology based on this data.
then everything is flawed. So take good time, good care of the data. When you have good data, you have good research. But then when you collect good data, you can use it for different models in the future, different research in the future. So ما تتسرح هاي. كان عندنا طلاب ماجستير بذكر طالب كان بده يروح يجمع داتا على السريع كذا وير مينت ليتس ثينك اباوت وات داتا وي كولكت كانت بالانمان جراوند فيكلز وحددنا بالضبط شو الميزز اللي بدنا اياها وشو كيف الاوبستكل راح يكون وشو كيف نحضرها وهاو وات داتا تو كولكت وات سنسرز تو يوز وبس جمعنا الداتا ات توك اس ا وايل تو دو ذس بس جمعنا الداتا ايفريثينج ايلس واز ايزير تو دو الميثودولوجي اللي استخدمناها والاناليسيس صار سهل عشان الداتا بتاعتنا كانت اكشلي واز جود داتا. So when I say about data analysis, بعمل أشوف الريسيرش. I want to test the research hypothesis تبعتي. So data تبعتي has to be meaningful, has to be used to test the hypothesis. تعطيني significant results, or I can use it maybe to estimate parameters. So all of those are part of data analysis. Analysis method. هلا different research will use different data to analyze data different methods to analyze data. احنا هون راح نركز على شو على الانجينيرنج والميكاترونكس اوكي سو بقدر استخدم تولز عندي ريجريشن تولز تايم سيريز تولز كورليشن تولز فريكوانسي وستاتستكس تولز خلينا نشوف بريفنج عن هدول مثلا ريجريشن هذا بعطيني علاقه بين انبوت واوتبوت سمبل ريجريشن تولز شوف العلاقه بين انبوت واوتبوت في عندك تايم سيريز اناليز تولز مور ادفانسد سمبل لينير ريجريشن عشان يمكن يكون نون لينير ويمكن يكون ياخذ مالتي باراميترز بس ذس از ان شاء الله حسبته عندك الازرق وعندك الاحمر one of them الاحمر probably target الازرق is what your method got and you're comparing the two data with each other هنا طلعنا موديل we collect the data وهي الداتا هاي this is مع time هاي الفاليو وطلع عندي الداتا بعدين احنا we did some research طلعنا method معين بتطلع لك estimation of data هاي بتلاحظ الفرق بين هدول they're a good match عندك error هون بس good match so بقدر استخدم هاي التام series analysis بقدر استخدم correlation analysis correlation between two variables x y كل ما كان correlation positive هاي مثلا 0.9 that means they have very good correlation لاحظ معناته almost one to one correlation هون scattered صاروا أكتر هون scattered zero ما فيش correlation at all هون برضو في correlation بس رايح in negative slope so رايح على النيجاتيف كورليشن سو الكورليشن اتس جود واي تو انلايز داتا شوف شو العلاقه بين الفاريبلز تبع الانبوت والاوتبوت فاريبل تبعي بنقدر نعمل فريكوانسي اناليسيس فريكوانسي اناليسيس بدل ما تطلع على التايم دومين تطلع على الفريكوانسي من هون وات ذي كول هير مثلا از بودي بلوت هذا مثلا سيستم تبع بالهرتز بيحكي لي مثلا كمثال على ال 35 هرتز انا في عندي فيز شيفت اوف ماينس 120 ديجري وانا في عندي جين اوف ماجنيتيود جين اوف 86, 87 and so on. So, وهذا أنا عامل لاحظ في عندك أسود عندك أحمر معناته في عندي data I collected وعندي algorithm أو method طلع data مختلفة أو عملت له some kind of processing. So this frequency analysis برضو one of the way to analyze the results of your data أو كيف الميثود اشتغل أو ما اشتغل and so on. هلا نأخذ statistics. I'm gonna be very brief statistics. راح نحكي عن average, the average, very minimum, the variance. المينيم والماكسيم والسكونس مثلا if we look if take a look at normal distribution the average standard normal distribution average يكون على صفر بعدين around it الفارينس بتوزع around it let's take a look at this one مثلا هذا experiment جمعناها واضح انه صار في فرق كبير بين هون وهون الداتا تبعتك النقاط هدول هاي الداتا تبعتك fluctuating and suddenly صار في عندك shift صار الافرج تغير اوكي فالافرج تغير لسبب يمكن انت يو كوز ذس تو تشينج بالاكسبيرمنت تبعتك بالسيرب او دخلت عليه سيجنال سو ذا افرج فيري امبورتنت سيجنال تو لوك ات فيري امبورتنت ميجرمنت تو لوك ات الفارينس والمين ماكسيم طبعا الماكسيم عندك هون الابر ليميت واللور ليميت سون سكونس قديش الداتا يمكن سكود تو وان سايد او ذا اذر هون الداتا سكود تو ذا نيجاتيف اوف ذا بوزيتيف في عندك سكون في عندك ميلان بالداتا هيك يو هاف تو اندرستاند واي اند ذس وان واي تو يوز ات تو انلايز ذا ريزلتس هاو دو يو بتحلل الداتا يو انلايز ويل يو بلوت ذا ريزلتس صح تعمل بلوت تعمل تيبلز تعمل كونكلوجن يو كومبير ذا بريدكشن تبعك بين ثيري وسيميليشن ايفالويشن وان اوف ذا موست امبورتنت ليتس سي كرايتيريا هو الايرور شو الفرق بين what
the data gave me what the method gave me. Collecting data وعم بحاول أعمل control أو عم بحاول أعمل identification. شو مفروض تطلع معي الاوتبوت واي وانا الميثود تبع الكنترول شو عم بطلع and then I sum the error. This is called the mean square error. It depends on the original claim شو انت حكيت بتحدد الكرايتيريا تبعت. طبعا error almost all of the time خلينا نحكي بالميكاترونكس موجود and you have to measure it. بس يمكن الثيس تبعتك your claim ما كان بيحكي انه I'm gonna get a better error. لا بحكي لك الارتبع راح is going to be acceptable بس بلا بس يمكن تحكي لي is going to be مثلا faster or more energy efficient. اذا بحكي ام مور السيستم تبع more energy efficient معناته بدي الكرايتيريا تبعتي I'm going to calculate how much energy السيستم تبعي الميثود تبعي consumed مقارنه مع benchmarking مع other benchmark methods. Sometimes بيكون faster اسرع بطلع الريزلت تبعتي وقتها I compare it السرعه قديش الكمبيوتر تايم that gives me the results. مرة بيكون simpler, as simple as that. It's simple. It's a simpler method. It's not that complex. It's simpler usually. It's faster. Benchmarking, عادة when you do عندك research methodology وعندك new algorithm, I'm going to develop it. Okay, I'm going to get results. I'm going to get the energy. I'm going to get the speed. I'm going to get the error. I'm going to say this is those results are good. Compared to what? You have to compare it to something benchmark. مثلا بالكنترول كثير مرات to compare it to PID controller مثلا as an example. So you compare it to well-established methods. When you display, you collected the data, you analyze the data, you want to display them. تحطهم in your research. You want to display them to your colleagues. You want to display them to your professor. You want to display them in a research paper to the audience. عندك figures عندك tables. وهي example. Here, one of our research identification control of electromechanical actuators. كنا نعمل كنترول لاكتويتر باستخدام different methods. وهل مثلا I display we display it on we display it as figures. لاحظ الفيجر من الفيجر معبر انه هاي السبيد بروفايل ازرق هو السبيد انا بدي اياه كان موتور يمشي عليه والاحمر هو الريزلتس تبعتي. And you can see you can display this you can see okay الريزلتس منيح في عندك شويه fluctuations هون لا بس في عندك in general منيح. بعدين هون واحد ثاني مثلا عم كنا نتحكم برضه بسرعه السياره كنا ماخذين الالمان جراوند فيكل فكين العجلات وهذا الشغل مع زميل الدكتور اشرف سليم عملنا وايل باك بالمختبر وكنا ندخل السبيد بروفايل ندخل بس بنشوف الريزلت. So you can display them as figures. You can display them as tables. هذا ريسيرش ثاني عملته على الباراميتركس موديفيكيشن باستخدام نيورال نتوركس was published in in Elsevier. When I wrote the first draft of this paper, واحد من الريفيورز حكى لي okay interesting result but اعطيني more data. ما اقتنع بالداتا اللي انا معطيها حكى لي give me more data. So رحت وعملت غيرت السامبل number of samples 25% اخذت two number of samples number of hidden nodes غيرتهم اللي بعرف neural networks would understand what hidden nodes mean اللي ما بعرف بس just think about it as I'm adding parameters وعم بغير model order. So all of those are different runs. بعدين استخدم اخذت المينيمم الماكسيم الافرج الفاريانس. So this is statistical data I gathered from different runs. I don't know how many ones I've done. أظن كل واحدة كانت خمسة يعني كل سطر أظن عملت خمسة runs. غيرت ال number of samples غيرت ال order and so on. كل واحدة من الخمسة runs كنت باخذ الافرج ماكسيم و at the end هلا صار عندي good results. ما عملت just one experiment one run لا عملت large amount of runs وهلا صار عندي statistical data that I can present واقنعت الريفيور فيها once I present this data. برضه نفس الورك مش بس عرضت نقدر نعرضه بس كتيبل نقدر نعرضه برضه ك figures. هاي figures هاي الاوريجينال موديل estimate موديل الاحمر الاوريجينال والازرق هو الموديل اللي احنا عملناه تو استيميت. تلاحظ ان الايرور تبعي كثير قليل وهي برضه هي الفريكونسي اناليسيس تايم اناليسيس فريكونسي اناليسيس. Another example هون راح نعرض على الـ algorithm convergence ل عملنا particle swarm optimization مع زميلي الدكتور مصطفى والمهندس مالك هلا is doing his PhD بأمريكا ما شاء الله عليه. So احنا هون في عنا this is a robot and we were doing شوف الزوايا تبعته and this is by iteration كيف الزاوية عم تتغير. We're controlling the position of the robot at the end. طبعا هذا 6 degree of freedom فعنده 6 زوايا.
وشفنا الكونفرجنس الالجوريثم اوكي كونفرس بعد الايرور مينيمايز برضو عملناها بتيبل از ويل حسيت التيبل حقنا تو بوزز هي اسم البيبر 3 ستيج بي اس او بيست ميثودولوجي فور تيونينج ان اوبتيمال بي دي كنترول فور روبوتك مانيبيتس سو كنا نحسب الجوريثم بارتكل سوام بارتكل سوام اوبتمايزيشن الجوريثم وبنقارن مع ماتلاب هاي البنش مارك تبعي كان ماتلاب تول بوكس حطيت تيبل حطيت ديفرنت كيسز هيك تي اي فور كيس 1 تي فاينل تي فاينل ذيس از ذا انيشال بوز تبعي وذيس از ذا بوز كيس 1 كيس سو اي توك ديفرنت كيسز واي لوكت وات هابنز تو ذا فيتنس ذا ايرور with the data. So هيك بفرجيك an idea and the importance of data collection, importance of analyzing data to cleaning the data. The data is what we will use to validate الشغل تبعنا ال hypothesis research. نشكركم على استماعكم وإن شاء الله المحاضرات القادمة راح نأخذ بعض scenarios as well of this research. Thank you.